دروت گلیں راج، ہر کجا شاد و گل باتے، کدی ہم زندگ ہم سکی سوری مگنداتے۔ گلیں چاروکاں، انچو شما گندگے مرچی ما اتکیں یک ٹکی توکا، ایشی ءَ گوشاں ساد کنڈگ، گنزا ساد کنڈگ ءَ سک مشہور ایں۔ گوشاں کہ مولداد ءَ اے کنڈگ برائینتا، ادا مطلب گنزیانی واسطہ سہولت کتگی، بزاں کہ یک راہے ادا چہ اڈ کتگی و شتا دیما۔ ادا وہدے چہ وقت مطلب بنتا، بلے چوش کہ ما گنز سنگت جست کتگ، آ گوشی کہ 1987 ءَ اے مولداد ءَ برائینتا، ہما وہدا کہ ادا گنزا گوشتگاں کہ ادا گنز بندگا بیتگاں، گڑا ہما مزدور مولداد ءَ گپتگاں و آرتگاں اے بنائینتگ۔ انچو شما ادا اشانی چی ٹیکمانی پدا ہم گندگے کہ ٹیکم ءَ بزاں کہ میتین ءَ ہمے ساز و اوزارانی سرا اے شیرگ بیتا و بنائینگ بیتا۔ ما شما کمال ءَ ہما کاریگر ءَ، مستری ءَ یا کہ اشی ہما مزدوراں برزا بگر داں کہ جالا چون مطلب اے ساز کتگے، بزاں کہ تراشتگے و داں کہ جالا آرتگے، راہ کتگے۔ یعنی گنز ءِ مردمانی گوشگیں کہ چد و پیسر بھی کسانکیں ڈکے بیتا، بلے رندا اے مولداد ءَ مزن کتگ، اے جاگہ راہ کتگ، تاکہ ادا چہ مردم آسانی سرا سر بکپاں و درانا شت کت بکناں۔ اے یعنی دران ءِ وادیگیں پرانا راہ بیتا۔ یک باز بہترین یعنی خوبصورتیں ندارگے، اے باز وشیں ندارگے۔ او باز ٹک ٹاکر ہم اتکگاں اے جاگہ ءَ، مطلب ویڈیو بنائینگا، یعنی باز وشیں ندارگے۔ پرچا کہ یک سائیڈے کوہ ایں، کوہ برتا، درمیان ءَ مطلب دریا ءِ ندارگ ہم باز خوبصورت ءُ ظاہر ایں۔ چیزے دور ءَ مردم ایشی ءَ ساد کنڈگ نام سرا زاننت و ساد کنڈگ گوشگ انت، بلے چوناہا در اصل ءَ گپ ایشی ساد کنڈگ یکدم پرانائیں کنڈگے، سک دیریگی کنڈگے۔ او چونیں ساد کنڈگ اے نہ ایں۔ ساد کنڈگ انچو کہ شما منی کیمرہ مین منا پیش داشت کت کنے، دیما یک کوہے ظاہر ایں اور اودا یک کمبائے ظاہر ایں، ٹاورے۔ ہما ٹاور ءَ چہ کمو آ سائیڈ یک کنڈگے استیں، آئی ءَ گوشاں ساد کنڈگ۔ آ ساد کنڈگ ءَ سر کپے، من خیال آ نیمہ تو بندی ایر کپت کت کنے، روبار ایر کپت کنے، ہما نیمہ راہ ایں، بلے ای استیں، انی اگر سادہ مشہور ایں، من تو گوشت نہ کناں، بلے ساری استیں، بنیادی ساد کنڈگ ای نہیں۔ ساد کنڈگ ہمائی گوشاں۔ چاروکاں، انچوش کہ شما ادا گندگا اے، عابد لال گوشگا اے خطرناک ایں، ادا ہرچ نیمگا چہ کریک مان ایں، ادا بگر داں کہ برزا ادرو کریک آں۔ یعنی ادا کائے گڑا احتیاط بکنے و باز مطلب شی چیرا روگا ہوب مبیتا، پرچا کہ اے کریکا پر ایں۔ و اے سائیڈ ہم شما گندگے، اے سائیڈا کریکا پر ایں، داں کہ برزا برو اے کریکاں درست۔ اچھا، ادا دگہ یک لوکیشن بھی وشی شمارا گندگ کہ دریائے، دریائے نظارہ ہے بچارے۔ اے سائیڈا، اے سائیڈا یعنی باز خوبصورتیں، باز خوبصورتیں، باز شوقیں نظارگے۔ او ایشی ءَ ادا یک دگہ چیزے بھی شمارا گندگ کئیت، اگر شما توجہ گوما بچارتی، اے جاگہ سرا ادا اللہ ءَ وتی قدرت بھی انی ترا گندگ کایاں کہ کوہ اللہ ءَ وتی قدرتاں گوں چون داشتگ انت۔ ما وہ چیرا اوشتاتگاں، من کمو گھبراٹیں بھی، موسم مکپی، بلے واقعاً اے اللہ ءَ داشتگاں، اللہ ءِ قدرتاں داشتگاں، کوہ انچو ترکتگاں، انچو پرشتگاں کہ کجام بھی وقت ءَ، کجام بھی وقت ءَ اے کوہاں کپگ ءِ خطرہ است انت۔ چوناہا دران ءَ بازیں واقعہ اے کوہانی ہم بیتگ، کپتگاں، اے تیاب دپاں کپتگاں۔ او ادا چہ من کلا پشت یک بچکے بھی گونڈلے ساری اتکا، احسان نامے بندری والا بچکے، آ بھی کپتگ ہمدا بس شہید بیت۔ او ادا خاص کر ما اے علاقہ جیونی ءِ یا پانوان ءِ یا کش گورانی وتی ہمے مردماں گوشاں کہ وتی گونڈوئیں چکاں ادا اے جاگہ ءِ سرا آیگا چہ منع بکناں، چیا کہ کوہ بھی ترکتگاں، باز دیریگیں وہدیگیں زمانگی کوہاں، اے ترکتگاں، کسی بھی وقت کپاں، کجام بھی وقت کپاں، اے گونڈوئیں نقصانے کئے یا مردمے نقصانے کئے، مردم احتیاط بکناں وتی گونڈلاں اینگو مئیل ءَ۔ خاص کر گونڈل ادا فوٹو ءِ شوقین باں، باز فوٹو کشگا کایاں۔ او ہما کسانیں کسانیں جوانیں جوانیں بچکاں آئیں شوق چڑی کہ ما ادا نی لوکیشن وشیں ما فوٹو کشیں، بلے گیشتر اے نقصان انسان ءَ گوں انچیں فوٹوانی کشگ ءِ توکا بئیگاں۔ ما ادا دیتگا اے جاگہ پوائنٹ سرا اتکگ اتاں۔ اے خوبصورتیں ڈولداریں ندارگ چارگا۔ گڑا ما اشاں جست کنیں کہ مطلب اشاں چون لگگیں جاگہ، چہ تو پیسر اتکگاں ادا نا پہلا رند نے۔ تو چی گوشے بابت اے جاگہ چون؟ اے جاگہ سک باز وشیں، ما اے جاگہ چکر اتکیں، سک باز وش لگی مارا۔ اچھا۔ او انی ما شمارا دیت کہ شما دا ظاہر تے۔ اچھا۔ گڑا ما گو ما بھی کائیں اے جاگہ چکر دیں، چاریں واریں۔ مطلب تو اولی رند اے جاگہ اتکے؟ دومی چکریں، بلے پدا بھی آ ٹائم کہ چی نہ بیتنا، سک دیر ہے نا۔ ما پدا بھی کائیں چکرے دیں چاریں جاگہ۔ بلے باز خطرناکیں جاگہ ہے نا، ادا مطلب باز احتیاط وشیں جاگہ بھی، خطرناکیں جاگہ بھی۔ ہاں، باز بتا کہ کوہ کم کچھ کرے کا نا، یہ مزنیں چیزا کرے کا۔ کجام بھی ٹائم اے کپا۔ جالا چہ چاری پہ سک ترس ہے، تو شے اے جاگہ ہو، روک مشکل ہے۔ شما تو جالا شتگ تے سک باز برزا۔ سک برزا۔ ما ہشتے ما موتر ما دیر ایر کتا، مشتا بھروسہ نہیں کبھی چکر۔ گلیں چاروکاں، انچوش کہ شما ادا گندگا ہے، ادا آس ءِ پد و نشان ظاہر ہیں۔ اے ہما مطلب پکنک واسطہ بھی ادا مردم اتکگا۔ من گوشاں یہ باز خطرناک چیز ہے، ایشانی چیرا نندگ و پکنک منائنا کہ باز وشیں چیزے نہ انت۔ چوش کہ فضل جانا و صالح جانا شمارا سرپدی دات، بزاں کہ گنزے اور دیدگے دوئینانی درمیانا اے پوائنٹ جاگہ ہیں۔ اور اے گپ اش کہ ہما وقتا مولدادا برتگا ہما سنیگیں۔ بگندے کہ باز مردم قول فضلے گا گوشی سات کنڈگ، بزاں کہ سات کنڈگے نہ، اے وقتاں یک راہے بیتا، پیدل راہے، پیدل راہے بیتا۔ وقتاں کہ گنزے مردماں دار چتا، مقصد آپ داری بچے درانا چی کہ گون بیتا کائے، گڑا آیانی پیدل راہ بیتا۔ انی دیریگیں وقتے گوستا، اشی دیم کناری آپاں و اوراں گواتاں وارتگاں، بگندے انی پیادگا ایر کپگا باز خطرناک ہیں۔ انچوش کہ شما گندگے اشی لمبائی اور اشی برزی گندگے، اشی پرائی گندگے۔ انچو شما گوشت کنے کہ ایشی ءِ برزی لمبائی بزاں کہ کوہ 100 فٹ حساب ءَ بی، 100 ءَ برز بی گوشت کنے جال نہ بی۔ اور دومی گپ، اور ایشی پرائی بگندے ایشی ہمینچو بی تو سواری گاڑی ہوں تقریباً ایشی توکا آرت کنے۔ گوشت کنے کہ ایشی دیم ءِ ڈک تنکیں، باقی توکا اے پراہیں۔ توکا پراہیں، اے ڈک و آ ڈکیں دوئیں نیما برتا کپتیں و جال ءَ شمارا دریا ءِ نظر آئیگیں۔ بزاں کہ گنز ءِ پوائنٹ لوکیشن مکمل ظاہر ہیں۔ اور ایشی ءَ خطرناکیں۔ اے کلوہ ما وتی براتاں، عزیزاں، چاروکاں دیاں کہ اے گھرانی کنارہ کائے، باقی ایشانی خطرناک کہ کپگے اور چیر ترگے خدا نہ واسطہ۔ اے چیز دستیں چیا کہ وقتی چیزاں، پرانا چیزاں انی کہ نیاں، چہ قرن گوستا، ٹیم گوستا۔ اور دومی گپ من براتاں باز ہمیں چیزے شعورا دیاں کہ چشیں جاگہ احتیاط سک بکن۔